بزرگانی قول ایں کہ زمانہ ہرچند کہ قیامت نزدیک بیان بیتیں، زمانہ تہا خوبی کم بیان بینتیں اور خرابی زیادہ بیان بینت۔ اور آئی وجہ ایشیں کہ مردم دنیا ءِ بندہ بینتیں، آخرت ءِ طلبگار نہ بینت۔ مردمانی فکر شپ روچ دنیاوی زندگانی ءِ بنائینگ ءِ توکا صرف بی اور آخرت ءِ واسطہ اشانا یک ذرے ہم خیال نہ ایت۔ وجہ ایشیں کہ مردمانی ایمان کمزور بینت، ای مردمانی یقین ءِ توکا کمزوری کیت۔ اور مردم ءِ کہ یقین کہ کمزور بیتیں، گڑا آئی عملی قوت ہم سلب بیت۔ بدقسمتی ءَ ما شما ہمے زمانہ ءِ توکا وتی زندگی ءِ روچاناں پورا کنگ ءَ ایں کہ قدم قدم ءِ سرا ایمان ءِ خطرہ ایں، قدم قدم ءِ سرا خوف لادینی اور دہریت ءِ خوف قدم قدم ءِ سرا ہستیں۔ کس گوشت نہ کن کہ باندگیں روچ مردم ءِ سرا چہ پیم گوزی۔ بقول ہما درویشے گا کہ فریاد کنت گوشی، فرمینی در میان قعر دریا تخته بندم کرده‌ای، در میان قعر دریا تخته بندم کرده‌ای، باز می‌گویی که دامن تر مکن هشیار باش۔ فرمینی کہ مئے مثال ہمائیں کہ مئے بوجیگ پرشت طوفان ءَ دریائے گا اور بوجیگ ءِ یک پلکی ءِ سرا ما وتی ساہ ءَ را داشتہ، چاریں نیمگاں چہ دریائے موج مئے سرا پرشگایاں اور برزا چہ تئی آرڈر اشیں کہ خبردار پچانا تر نہ کنے وتیگاں۔ نی گڑا اے اللہ، چشیں وقتا پچ چتو تر نہ باں، چتو ما وتا بچائینت کنیں؟ یک بزرگے آرا جستش کو کہ تو گوشہ نشینی پرچی اختیار کتا؟ دنیا ہنچو کہ بازارا کئے ترا گردا سیلا، تو ہم کدی کدی دلے گواتا بدے بیا۔ گوشہ نشینی چو اختیار کتا ڈنا در نیائے۔ جواب بہترین داتے، بگفت آنجا پری رویان نغزند، بگفت آنجا پری رویان نغزند، چو گل بسیار شد پیلان بلغزند۔ گوشی، شمئے دنیا ءِ توکا ہنچیں زیبناکیں چیز موجود آں کہ من یکیا چہ وتا بچائیناں، دگری ءِ توکا مین بیاں، دگریا چہ وتا بچائیناں، سیمی منا نیلی، سیمیگا چہ بچائیناں۔ گل کہ باز بیتے مردم جاگہ نہ جاگہ اشی تریت۔ تو مروچی ہما دور ایں کہ آئی ءِ توکا ما شما وتی روچانا گوازینگ ءَ ایں، حقیقت اش باز نازکیں وقت ایں۔ اعمال صالحہ آئی ءِ توفیق رسگ و مزنیں ہبرے، بلے مرچی ایمان ءِ وتی بچائینگ ہم باز مشکل۔ ہمے ایمان اور ہمے کلمہ پاک کہ ما شما ونتا اور ہمشی صدقہ ءَ چہ کہ مارا مسلمان گوشنتے، مرچی مئے ہمے کلمہ ءِ توکا بھی نفاق موجود۔ ہمے کلمہ ہم مئے اخلاص ءَ چہ خالی کے۔ تو گڑا اے ڈولا عزیز محترم اندازہ بکنے ما و شما کہ گڑا مئے گوں شمئے گوما معاملہ قیامت ءَ چی بی بی؟ چے معاملہ گوں ما گوں شما بی بی؟ دنیا ءِ ہر ڈولیں سختی اور گرمی ءَ مردم برداشت کن۔ اگر مردم چنڈے وارت یا نہ وارت، اگر یک پچ جتگیں گدے گورا کنت یا نہ کن، اگر یک کڈکی چیرا وتی سرا چیر دنت و ساہگی توکا نندی لوگیگا یا نہ نندی، لیکن اے ہر حالتا اے و گوزنت رواں درو، لیکن دیمے منزل کہ پیداگاں آ ہچ ڈولا گوزگی نیاں۔ مشکل ہمود ءَ، تکلیف ہمود ءَ۔ اے و گوزنت، اے ہمیشگی جاگہ نہیں اور ادے تکلیف ہمیشہی تکلیف نہیں اور ادے راحت بھی ہمیشہ راحت نہیں۔ لیکن اودا کہ روگئے ما شما، اودے تکلیف دائمی تکلیفاں، اودے راحت بھی دائمی راحت۔ اے مئے نادانی ہے کہ ما وتی دائمی چیزا را بیال کتا اور فانی چیزانی توکا مبتلا کتا وتارا۔ ہچ مردم دماغ کار نہ کاں، مردم عقل پوشتا، مردم چم بنداں، مردم گوش کراں، سرپد ہچ ما شما نہ بی۔ قرآن فریاد کنگے، حدیث فریاد کنگایاں، لیکن ما و شما بس سر پہ جہلگا جتا روگے۔ نہ مارا قرآن یعنی مئے گوشانا پچ کنگے، نہ حدیث مئے چمانی غلافانا دور کنگے، سر پہ جہلگا جتا روگے۔ نہ گوشنتیں گوشی کہ مردمی ء کہ قضا کہتیں، مردمی ء کہ موت پورا بیتے، گڑا ہمے چم روشنائیں گون انت و انگا مردم موٹر و گاڑی انچے رکھے۔ بازار ء روگیں، موٹر ء توار ء بھی اشکنگا ہے، موٹر ء جندر ء بھی اشکنگا ہے، لیکن قضا کے وقت کہتے ہمے چمانی روک بھی رو، ہمے گوشانی اشکنگ بھی روتے اور تو ہم گاڑی چیرا کائے۔ تی چم ہم کور بیاں، تی گوش ہم کر بیتے، تو گوشے راہ نگندے، گوشے تی پاد ترا زور ہما گاڑی چیرا برے۔ تو ہمے پیما مرچی ہما حالت ہیں کہ گوشے زانا مئے گو شمئے زانا قضا اتکا رستا، بربادی اتکا رستا کہ مئے گو شمئے چمانی سرا پردہ لگتا، گوش مئے شما، ما شمئے کر انت، چم مئے شمئے میم نہ کناں، قرآن کشکا ما درگیجیناں، قرآن ہبرا ما گوش نہ داریں، سر جہلگا جتا روگیں، زانا تباہی نیمگا روگیں مارا۔ ورنہ مسلمان واسطہ قرآن یک آیتی بس۔ مسلمان واسطہ قرآن یک ہبرے بس۔ ہدایت قبول کنگے واسطہ یک نصیحتے بس۔ اور اے چی معاملہ کہ 30 روچ قرآن پاک پیش بی بی، ہمے گوشا مورے نہ۔ خود جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم حالت آرا بچار۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ فرمائنی تھے کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ یک روچے نہایت ادب اور احترام گوما عرض کو، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من ابو بکر نی گندگایاں واجہ کہ تو نی بے موسم ء پیر بیتے۔ من گندگایاں نی کہ تو بے موسم ء پیر بیتے۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء جواب ء گوش بدار، فرمائنی کہ ہما روچی کہ قرآن ء سورہ ہود نازل بیتا، ہما روچا چہ منی کمر پرشتا۔ منا سورہ ہود ء پیر کتا، منا سورہ واقعہ ء پیر کتا، منا سورہ نبأ ء پیر کتا کہ اے سورتانی توکا ذکر قیامت اور اے ذکر ء را اشکنگ ء دل سگت نہ کنتیں اور من نزور بیتوں۔ قرآن ہمائیں کہ محمد ء را پیر و عاجز بنائیں۔ اور ما شما مکہ مکیں اوشتاتگیں قرآن دیما، مئے گردن بھی کمکے جہل نہ بی، کمکے پرشے ہم ما نہ قرآن دیما۔ اے بہادری نہ، اے بربادی ہے، اے تباہی ہے۔ دگہ یک حدیثے توکا اتکا کہ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ فرمائنی تے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم روگایا، یکے نشتگ ء قاری قرآن تلاوت کنگایا۔ وانان ء وانان ء ایودی کہ حضور رسے، آ اے آیت سر رسے، ان لدینا انکالا وجحیما۔ ان لدینا انکالا وجحیما۔ اللہ فرمائنی تے کہ مئے گورا آسنے اور زمزیلے جیل ہستاں کہ ما وتی گنہگاریں جہنمیانا ہمیں جیلانا پادا دیں، گٹا دیں۔ و جحیما، اور مئے گورا یک گرمیں آسی دوزخی۔ حضرت عبداللہ ابن عمر فرمائنیتے کہ پیغمبر منی ہمراہ ات روگا، ہمیں آیت اشکنگے گوما حضور بے ہوش بی بنا کپی۔ حالانکہ خود آیت پیغمبر سرا نازل بیتا۔ و پیغمبر ء را چیا ترس بیگ لوٹی جہنم ء؟ آ تو سردار قیامت ء، تمامیں نبیانی سرداریں، شفاعت جنڈی ہمائی دستا بیتے، درو ہمائی چماں چاراں، لیکن آ ہم اے آیت ء سگت نہ کاں، کپی بے ہوش۔ منی عزیزاں، اے من پیش دارگایاں شمارا کہ مئے کشک بچار کجا روگ ء۔ مئے دل سرا قرآن اثر نہ کاں، حدیث اثر نہ کاں، او مارا ہچ احساس ہم نہ بیگیں، تو اے یک خرابیں علامتے۔ اشی انجام خراب ہے۔ پورا زندگی صحابہ کرام ء تو بچار، مزنیں مزنیں بہادر بیتگاں، گوں بلاہیں بلاہیں زبردستیں جابرانی گوما مقابلہ اش کتا و گردنش کدی بھی نہ جھکتا، برز بیتا۔ کدی بھی زبان ء نزوریں کلمات اشانی در نیاتکگاں۔ اور اشانی پشت ء کسے ء نیتگ کہ اشان ء پشت ء بڈ ء نیمگ ء تیرے لگتا، اشانی تیر ہمیشہ سینہ ء سر ء لگتگ۔ اشاں میدان جنگ ء چہ کدی فرار اختیار نہ کتا۔ انچیں بہادر و دلیر بیتگاں یاران مصطفی۔ لیکن وقتے کہ قرآن اتکا، گڑا ہنچو موچ بیتگاں، گوشے زاناں کسانیں چکے ء چہ بھی زیادہ بزدل بیتا، جنین ء پیم ء گریتگش۔ جنین ء سرا وتی شپ و روچاناں بگوازیناں کہ من گندگایاں اسرافیل ء سور ماں دپ ء انتظار ء توک ء کہ کدی خدا ء حکم کئے کہ ایشی ء را آواز بہ پرما، نزاناں باریں کدی آواز ء لگی۔ عزیزان محترم، اے ترس و خوف کئیگے؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اور بے ترس کئے؟ ما شما ایں۔ بے خوف کئے؟ ما شما ایں۔ حضور ء صحابہ ہرچی کہ بیتگاں کہ مدرسہ محمدی ء چہ فارغ بیتگاں، ہر یک صحابی ء رنگ بھی ہمے ڈول ء بیتگ۔ کجا کجا صحابی ء من شمارا حال ء بگوشاں۔ ہر یک شاگرد جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء وتی جاگہ ء وتی مقام ء تو بچار کہ آئی حالت بدلتا۔ حضرت سہل ابن سعد یک صحابی فرمائنیتے کہ یک انصاری نوجوانی ات، یعنی مدینہ یک نوجوان ورنا، تو زانے نوجوانی جذبات، جوانی جوش، ہنچو کہ اے زمانہ نوجوان تو آ نوجوان بھی ہنچیں نوجوان بیتگاں، ہر کسی جذبات بیتگاں۔ لیکن اے انصاری نوجوان ء سرا خوف خدا اے قدر غالب اتک، خدا ء خوف ایشی ء سرا اے قدر غالب اتک کہ ہمیشہ ایشیا کہ جہنم کہ یاد کتہ، ایشی چماں چہ ارس انچو دریا ء پیما رچگا لگت۔ نوجوان ورنا۔ وقتے کہ ایشیا حدا چہ زیادہ کدی کہ وقتے کہ تکلیف بیتا و ارسانی، گڑا سر زرتا وتی لوگا چہ درتکا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایشی لوگ مردم حال دا کہ واجہ مئے چک ای حالت توکیں۔ لوگا نشتگ۔ چو خدایا تئی دوزخا چہ من کدی بچاں؟ او خدایا تئی جہنما چہ من چتو بچت کناں؟ اور ارس رچنت اشی وقتے کہ زیادہ وقتے کہ پریشان بی، ارسا ریچان بی، در کے جنگلانی توکا رو۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم ء گو کہ من کایاں چاراں شمئے چکارا تسلی دیانے۔ وقتی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم داخل بی لوگا، حضور ء کہ دیستی چکا، اشی چمانی ارساں گیشتر دور۔ ای پاد اتک حضور ء استقبالا، اشی بیا منی سردار، بیا منی واجہ۔ نزدیک آتک حضور ء زو اشی ء را گلاش۔ حضور ء وتی دل گوں وتی اے نوجوان دل ء گوما داشت اور ای ہمودا دو سئے بر ء سٹت، سٹت، ہمودا ساہ دات۔ بغل ء توکا محمد ء گا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء چم بھی پر ارس بیتاں، فرمائنتے کہ اے نوجوان ءِ کفن ءِ بندوبست ءَ بکنے، اے شت خدا تک رسے۔ خدا ءِ ترس ءَ اے نوجوان ءِ کلیجے ءَ را ٹکر ٹکر کتا۔ ہما ذات ءِ قسم ایں کہ من محمد ءِ جان آئی ءِ قبضہ ءِ توکا ایں۔ من شمارا قسم وراں، سوگند وراں، حضور فرمائنی گوشاں کہ ہما چیزا چی کہ ایشیا ترستا اور ایشیا ارس ریتکا، اللہ منا گوشتا کہ بشارت ایشی لوگ مردماں بدے کہ من ایشیا را جہنما چی بچائیں۔ عزیز محترم، نوجوان ہمے بیتگ۔ ہمے شانی جوانی کہ استیں زیب داں کہ شان کہ جوان بگوشے تو۔ دگہ یک روچے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی صحابیانی توکا نشتگ ات، قرآن یک آیتے حضور ءَ ونت۔ فرمائنیتے، یا ایھا الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا وقودها الناس والحجارة۔ اے ایمان والیاں، شما وتارا اور وتی لوگ چک و عزیزانا جہنم آسا چی ببچائینے کہ آ جہنم آس بناس کہ استا مردم و سنگ انت۔ حضور اے آیت ءَ را وانگ ءَ ات، یک نوجوانی مجلس رسول ءَ نندوک ات، کپت بے ہوش بیت، صدمہ ءَ چی۔ حضور شو آئی نزدیک ءَ کہ بلکہ ای بھی شت، دست ءَ دل ءِ سر ءَ ایر کنتی، داں گندی کہ دنیگا دل حرکت کنگ ءَ انت، زندگ انت۔ حضور ءَ فرمان کو کہ اے نوجوان، بگوش لا الہ الا اللہ، بگوش لا الہ الا اللہ۔ چم پچ کتاں اور گوشتی لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ تو حضور اکرم صلی اللہ علیہ وسلم ءَ گو کہ من ترا جنت ءِ بشارت دیاں، او نوجوان۔ صحابہ عرض کو، یا رسول اللہ، آیا اے بشارت مئے توکا صرف ہمے یکے نوجوان ءِ واسطہ ایں، ہمشی ءَ را تو بشارت دات؟ حضور ءَ فرمان کو کہ ای بشارت من نہ داتا، خدایا داتا۔ شما قرآن آیت فرمائنی نہ ونتا؟ اللہ فرمائنی، وذالک لمن خاف مقامی وخاف وعید۔ اللہ فرمائنی کہ ای جنت ہر ہما مردم ءِ واسطہ ایں کہ آئی دل توکا منی دیما اوشتگ ءِ ترس پیدا بہ بی اور منی سزایاں چی بترسیتیں۔ ہما مردم کہ دل توکا ترس منی پیدا بکنتے، آئی واسطہ جنت۔ تو چونکہ ایشی دل توکا ترس خدا موجود ات اور ایشی قرآن دیما تڑپگا لگتگا، پمشکا من بشارت دا کہ ترا جنت مبارک۔ عزیزان محترم، گریوگ ءِ اثر چی بیتے کہ ترس ءِ اثر چی بیتے؟ ترس ءِ نتیجہ ایشیں کہ چم وت چگلی جنا، تئی چم وت چگلی جنا کہ تئی دل ءِ توکا خدا ءِ خوف موجود انت۔ ارس وت گوشاں، تئی زبان مگوشی، تئی ارس وت گوشاں کہ تو خدا ءَ چی ترسگا ئے۔ یک برے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ حضرت عبداللہ ابن مسعود کہ آئی صحابی ءَ قرآن وش ونتگا، حضرت عبداللہ ابن مسعود ءَ شر ونتگی تے قرآن۔ تو حضور ءَ گو، اے عبداللہ ابن مسعود، مرچی تو قرآن بوان، من ءَ قرآن بشکنائیں۔ صحابی ءَ عرض کو کہ واجہ، من تئی دیما بے ادبی بکناں؟ ما وترا چے اشکتا؟ تو مارا قرآن بشکنائیں، اشکنائیں، تا ما ترا چے سکتا؟ پدا من تئی دیما اے بے ادبی ءَ چتو بکناں کہ تئی دیما پدا من بواناں؟ حضور ءَ فرمان کو کہ من و ہمیشہ شمارا قرآن اشکنائیں تا، بلے مرچی منی دل گوشی کہ من قرآن ءَ چہ شمے زبان ءَ چہ من بشکناں۔ منا اے ہبر زیادہ محبوب ایں کہ تو قرآن ءَ را بوان، من گوش دار۔ حکم رسول ات، حضرت عبداللہ ابن مسعود مجبور بی۔ گوشنتے کہ الامر فوق الادب، ادب وتی جاگہ ءَ، بلے حکم کہ استیں، چہ ادب ءَ چہ بزتریں۔ تو حضرت عبداللہ ابن مسعود فرمائنیتے کہ من سورہ نساء تلاوت کت۔ من وانان، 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 وقتی کہ ای آیت من رستوں، فکیف اذا جئنا من کل امة بشہید وجئنا بک علی ہؤلاء شہیدا۔ شما وانانا ای آیت سرا کہ من رستوں، من چرا بلاہیں سورتے من وانانا پیغمبر گوشدارگے، من وتی موجا وانگے، من گوں پیغمبر نیمگا من نچارگا۔ من وتی جذبہ توکا، صحابہ کہ قرآن ونتا، گڑا وت قرآن توکا من کو بیتگا۔ فرمائنیتے کہ وقتی کہ من اے آیت سرا کہ رستوں، من چاراں حضور آواز منی گوشا ات، گوشی، عبداللہ ابن مسعود، ہمدا بس کا، دیما موان کہ من سگت نہ کناں۔ حسبک، بس عبداللہ ابن مسعود۔ گوشی، نی من کہ دل گوش کناں چاراں، من چاراں واجہ چہ حالتا شتا۔ واجہ دوئیں چم گوشے زاناں سہر سہراں، ارس ریچگایاں، ریش مبارک در بیتگاں، حالت دگہ ڈولی رسول اللہ۔ زاناں اے آیت توکا کجا ہبر ات کہ پیغمبرا گو بس نی ما سگت نہ کناں؟ آیت مطلب گوش بدار، فرمائنی، فکیف اذا جئنا من کل امة بشہید۔ فرمائنی تے، اے نبی محمد صلی اللہ علیہ وسلم، چہ حال بیتیں آ روچی تئی؟ چہ حال بیتیں آ روچی تئی اور تئی امت ءِ، وقتے کہ آ ہما روچے کہ ما ہر یک نبی امت، وقتے کہ آ ہما روچے کہ ما ہر یک نبی امت ءِ سرا آئی نبیانا بطور گواہ کاریں حاضر کنیں۔ ہر نبی امت ءِ سرا ہما نبی کئیتیں گواہی داں کہ من تبلیغ کتا، منی تبلیغ اثر نہ کتا، من تئی نیمگا اشانا دعوت داتا، اشاں منی ہبر قبول نہ کتا، منارا دروگ بندش کتا۔ تو ہر یک نبی وتی امت ءِ خلاف گواہی دنتیں۔ اے محمد، تئی چے حال بی وقتے کہ من ترارا گواہی واسطہ تئی امت ءِ دیما کاراں اوشتاریناں؟ نی حضور ءِ دل ہمے واسطہ پدرد بی کہ من وتی امت ءَ را وت شاہدی بدیاں کہ اشاں منی ہبر گوش نہ داشتا۔ ہمے ہبر ءِ سرا ارس رچگا انت۔ چوشیں روچے قیامت عزیزاں، اور یقیناً رسول اللہ شاہدی داں۔ غلط فہمی ءِ توکا مبیتا کہ ما ہرچ ہری اسپی بکنیں، بس محمد رسول اللہ مئے دستا گری مارا جنت با۔ اے غلط فہمی ءِ توکا گرفتار مبیتا منی عزیزاں۔ بچار اللہ قرآن ءِ توکا چی گوشی کہ قیامت ءِ روچا محمد چی گوشی؟ وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مهجورا۔ اللہ فرمائنی کہ قیامت ءِ روچا منی نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کئیت منی دیما اوشتی اور وتی امت ءِ خلاف یہ گواہی دنتیں۔ ان قومی هذا، ان قومی، منی اے قوما، منی اے امتا، منی اے جماعتا، اتخذوا هذا القرآن مهجورا، اے تئی قرآن مئے اشانا پیش کتا بیتا، اشاں قرآن پس پشت دور داتا بیتا، قرآن اش ترک کتا بیتا۔ گوش عزیزان محترم، گڑا آ امت بچی سر کئیت، گڑا وقتی نبی بوشتی بوشی کہ من قرآن پیش کتا، اشاں قرآن آرا پشتا دور داتا بیتا۔ چہ حال بی گڑا آ روچی؟ ہمے ہبرا محمد رسول اللہ گڑا کجا سکت کاں کہ من وت بوشتاں وتی امت ءِ خلاف گواہی بدیاں اور امت پہ منی گواہی ءَ جہنم برو۔ پمیشکا گوشتی عبداللہ ابن مسعود، بس، بس، دیما موان کہ من سگت نہ کناں۔ قرآن مردم ءِ جگرانا پارہ پارہ کنت۔ عزیز محترم، بشرطے کہ قلب ءِ توکا کمکے ہم نور ایمان بہ بیت۔ حضرت ابو ہریرہ فرمائنی، یک آیتے نازل بی قرآن پاک ءِ۔ قرآن یپاری و نازل نہ بیتا، کم کم نازل بیتا۔ موقع سرا نازل بیتا۔ فرمائنی اے آیت کہ وقتے کہ نازل بی، أفمن هذا الحديث تعجبون وتضحكون ولا تبكون۔ أفمن هذا الحديث تعجبون وتضحكون ولا تبكون۔ اللہ فرمائنیتے کہ شما اے ڈولیں ترسناکیں ہبراں قرآن توکا اشکنگائے او انگا بھی شما کندتا؟ چوشیں اللہ فرمائنی، وت خدا گوشی کہ اے قرآن کہ اے ترسناکیں ہبراں چہ پریں، عذاب ہبراں چہ پریں، اے ہبرانی گوشدارگا رند ہم شما گویا کہ تعجب کنتاں اور کندتاں، مذاق اڑائینتاں اور اللہ عذابا چہ ولا تبکون، نگریوتاں۔ اے ہبر و ہنچیناں کہ شمے ارس برچنتیں، بجائے ارس رچگا شما کندتاں۔ عزیز محترم، اے آیت کہ نازل بی، گڑا اصحاب صفہ ءَ ہما گریوگ دات، ہما گریوگ داتاں کہ اشانی ارس اشانی دیما رچگا لگتاں۔ اور ہنچو کہ گندے کسانیں چکے ہکی تو فریاد کنت و گرے، اے 70یں اصحاب صفہ کہ ہستیں، ہمے ڈولا گریوگا لگتاں۔ اشانی گریوگ ءِ توار حضور ءِ گوشا اتک۔ اور حضور ءَ کہ اشانا دی، حضور بھی گریوگا لگے۔ سبحان اللہ۔ رندا فرمائنتے کہ آ مردم جہنم ءَ داخل نہ بیتیں کہ آ خدا ءِ ترسا چی گریتے۔ بشارت داتی اشانا کہ آ مردمے کہ خدا ءِ ترسا چی ارس بریچی، آ داخل جہنم نہ بی۔ اور اے فرمائنتے کہ ہر مردمے کہ گناہ سرا اصرار بکن، توبہ مکن وتی گناہ سرا، فرمائنتے آ ہم دا جنت ءَ داخل نہ بی۔ اگر چہ شما گناہے صادر بہ بی تو شمارا فوراً توبہ کنگ لوٹی۔ فرمائنیتیں کہ اللہ تبارک و تعالی کہ ہستے توبہ کنوکیں بندیارا معاف کنتے۔ منی گوشگ ءِ مقصد اش ات عزیز محترم کہ قرآن ہما قرآن مرچی مئے گوریں، ہما قرآن پیغمبر زمانہ بیتا، ہما قرآن بدلتا نا۔ قرآن تاثیر بھی نہ بدلتا، ہما قرآن۔ گڑا چے سبب ہے کہ آ مردمانی حالت و اے ڈولا بی کہ لاتی دل ترکی تو مری، لاتی فریاد کنت و گریت، لاتی سرا وتی دیوالا جنت و گریت و فکر توکئے، اور مرچی ہمے قرآن اشکنائینگ بیتیں اور مارا اثر نہ بیت۔ قرآن ہما قرآن عزیزاں، لیکن ما آ مردم نئیں کہ آ مردم آ بیتگاں۔ مئے دل ہمایا دل نیا کہ صحابیانی دل بیتگاں۔ عزیزان محترم، جہنم ہما چیزے کہ آئیا چہ بایدیں کہ مردم ہمیشہ بترسی، ہمیشہ ہمے فکر توکا ببی کہ خدا مردم مارا جہنم آسا چہ ببچائے۔ دوشی من شمئے خدمتا بھی عرض کتگا اور مرچی پدا من شمارا مزید گشاں کہ جہنم میں آس دنیا ءِ آس توکا یک مردمے اگر ستک کلاکے دو کلاک ستک پر بی شو جند چٹت۔ مرت شو خلاص ستک۔ تاکہ سچگیں و تکلیف توکے خلاص بی خلاص۔ لیکن لا یموت فیہا ولا یحیا۔ جہنم توکا سچگ و پر بیگ نے۔ کہ تو ستکے و پر بیتے بس خلاص یکیں ساعتے تکلیف ہے۔ نا۔ فرمائنیتے کلما نضجت جلودہم بدلناہم جلودا غیرہا۔ کلما نضجت جلودہم، ہر وھدی کہ جہنمیانی سربر ءِ پوست بدن ءِ کہ وقتی آس آئی ءَ را سوچی ختم کنتیں، بدلناہم جلودا غیرہا، آئی ءِ بدلہ دگہ نوکیں پوستے ما آئی ءَ را دئیں، آ پوست پدا از سر نو سوچگ ءَ لگی۔ اے ختم بی دگہ پوستے، آ پدا سر از سر نو تکلیف، پدا ابتدائی پیما تکلیفیں۔ ہمے سلسلہ ایں دانکہ مردم جہنم ءِ توکیں، اے سلسلہ ختم نہ بی۔ عزیزان محترم، گڑا اے ڈولیں چیز کہ پیش نظر کسی ءَ بہ بی، گڑا شپا آئی ءَ را واب کجا کئے؟ وشیں واب نئے آئی ءَ را۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ چونیں زبردستیں دلیریں خلیفہ اے، بہادریں خلیفہ اے، جریئیں خلیفہ اے۔ اشی ءِ ہیبت و بیم ءَ چہ مزنیں مزنیں گردن کشیں بادشاہاں شپ ءَ واب نہ بیتا۔ جمعہ روچ خطبہ وانگ ءَ، حضرت فاروق اعظم خطبہ وانگ ءَ، وانگ وانگ ءَ سورہ تکویر وانگ ءَ لگے۔ فرمائنی، اذا الشمس کورت و اذا النجوم انکدرت و اذا الجبال سیرت و اذا العشار عطلت و اذا الوحوش حشرت و اذا البحار سجرت و اذا النفوس زوجت و اذا الموءودة سئلت بأي ذنب قتلت و اذا الصحف نشرت و اذا السماء کشطت و اذا الجحیم سعرت و اذا الجنة ازلفت۔ وانانی ادا رسید، رندا کہ وقت اے آیت اشی چہ رند وانگا لگے، علمت نفس ما احضرت۔ بس ادے وان رسگے گوما اے آیت گا آواز گرفت، گریوگا نیشت وانگا، گریوگا و آواز بند کو اشی، خطبہ بند نہ کو۔ پرچی؟ اے آیت درو قیامت ذکر۔ فرمائنیتے، وقتے کہ اذا الشمس کورت، قیامت ہما روچے، وقتے کہ روچ نور کہ استے، نور چادر کہ استے، پتایگ بیتے، یعنی روچ روشنی رو۔ اور وقتے کہ استار چہ آسمانا چہ سدگا لگاں، اور وقتے کہ کوہ چہ وتی جاگہا چہ چست کنگ و بال دئیگ بینت، اور وقتے کہ 10 ماہ ڈاچییں ہشتر کہ آئی ءَ 10 ماہ بیتیں کہ لاپی پریں، آ آزاد یلہ دئیگ بیاں، کسی آئی سنبھالوک نہ بی۔ عرب ءِ توکا ہشتر ءِ مزنیں قدرے، وقتے کہ ہشتر کہ حمل کہ لاپ ءَ 10 ماہ کہ بی، گڑا آئی ءَ ڈن ءَ چرگ ءَ نیلنت کہ گڑا حمل خراب بی، ایشی ءَ سنبھالاں وتی گورا دارنت، خدمتے کناں کہ چک ءِ پیدائش نزدیک انت۔ فرمانی، لیکن قیامت ءِ وقتے کہ اے حالت کہ بیتے، آ ہشتر ءَ نیا کہ ہشتر کجائیں گرکے بارے ترگیں بارے، آ وتیگا گیشتر۔ اور فرمانیتے کہ وقتے کہ وحشی جانور جنگل ءِ ترسا چہ جنگل ءَ یلو دے شہرانی توکا کاینت۔ اور وقتے کہ دریا، کہ ہنی دریا کیت، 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 تیابا کہ رسی پدا واپس ترے۔ کیت، کیت، دیوالی نے، دیوال نہ داشتا دریا۔ دریا کیت، کیت، خدائے حکمہ داشتا۔ کیت، کیت، تیابا پدا پرشی موج پرشاں دریا پشتا ہٹی۔ میتگ دریا کشایا سلامت۔ لیکن فرمائنی قیامت کے نزدیک بی گڑا اے دریا میتگانی سرا سر کپی۔ ہاں، میتگانی سرا سر کپی دریا۔ خدائے حکم کہتے کہ نی مدار وتارا ادا، نی سر کپ برزا۔ اور فرمائنیتے کہ وقتے کہ روح جسمانی توکا داخل کنگ بینت، مرتگانی جسمانی توکا روح مان کنگ بی، زندگ کنگ بینت۔ اور وقتے کہ ہما معصومیں جنین چک کہ آ پت و ماتاں زندکائی زمین توکا کل کتا بیتگاں، اشانا زندگ کنگ و جست کنگ بیتے کہ شمارا کجام گناہ دیما شمے پت ماتاں شمارا کل کتا بیتا۔ مرچی انصاف روچے۔ اور وقتے کہ نامہ اعمال پچ کنگ بینتے مردمانی دیما کہ شمے کرتوتا، شما دنیا توکا چی عمل کتا۔ اور وقتے کہ آسمان پوست جنگ بی، انچو کہ پس پوستا جن چیرا گوشت ظاہر بی، آسمان پوست جنگ بی، لڑینگ بی۔ یک آسمانی، دومی آسمانی، سیمی آسمانی دیر کنگ، چور ٹکر ٹکر کنگ بیت۔ اور وقتے کہ فرمائنیتے کہ جہنم ءَ را زیادہ گرم کنگ بی، شی آس ءَ را زیادہ بن دئیگ بی، گرم کنگ بی، کہ تیار بہ بے جہنمیانا وتی خوراک بنائینگ ءِ واسطہ۔ اے تمامیں چیزانا ونت انت۔ آخری آیت کہ آئی سرا حضرت عمر نی ونت نکو، گٹگیر بی۔ ایشیں، علمت نفس ما احضرت، آ روچی ہر یک مردمے نی زانتے کہ آئی ءَ مرچیگیں روچ ءِ واسطہ چے توشگ حاضر کتگ۔ نی ہر کسا خبر کپی کہ منا مرچیگیں اے خطرناکیں روچ ءِ واسطہ من چے گون۔ نی حضرت عمر بند بی کہ گٹگیر بی کہ اے عمر، ترا آ روچی و ہچ گون نیستیں۔ عزیز محترم، اے قرآنے کہ عمر پیمیں مردمانا بھی چنڈینی، عمر پیمیں بہادر مردمانا بھی قرآن شکست دنت۔ عزیز محترم، یوکا اے پیم نہ، اے تو خطبہ توکا یا بند بی۔ یک بری حضرت عمر قرآن تلاوت کنگا ہے۔ وانگ وانگا اے آیت رسے، ان عذاب ربک لواقع ما له من دافع۔ ان عذاب ربک لواقع ما له من دافع۔ اللہ فرمائنی، بے شک تئی رب عذاب ضرور کئیت۔ یعنی گپے نئیں، ہبرے نئیں کہ انچو ترسینگ ءِ واسطہ من گوشتا۔ عزیز محترم، حضرت عمر فاروق کہ استی، نفس بند بی، 20 روچ ءَ تانکہ لوگا چہ درتک نبی، بیمار بی۔ مردماں بیمار پرسی کو تا 20 روچ ءَ حضرت عمر صوب بیگا چارگا اتکا کہ ہنی مری، ہنی مری، ہنی مری، ہنی مری۔ قرآن ہمے پیما ایشی ءَ را دور دات۔ آ ہم مردم بیتگ، ما ہم مردم۔ اودا خطبہ ءِ حالت تو اشکو حضرت عمر ءِ، ادا تلاوت قرآن ءِ حالت تو اشکو۔ یک بری نماز وانینگا ہے، فجر نماز۔ اللہ ءِ دیما اوشتاتا، نیتی کتا، فجر نماز دئیگ ءَ۔ سورہ یوسف تلاوت کو۔ سورہ یوسف وانانے، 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 ادا کہ رسے، وابیضت عیناہ من الحزن فہو کظیم۔ کہ حضرت یعقوب علیہ السلام از جدائی یوسف علیہ السلام ءَ ہمینچو آئی ءَ گریتگ ات کہ آئی ءِ چم اسپیت بیتاں، آ کور بی چہ غماں چی۔ اے آیت ءِ سرا کہ وقتے کہ رسے تو حضرت عمر ءَ نماز ءِ توکا گریوگ شروع کو، حالانکہ نماز ءِ توکا ہر چند مردم بی وتا ضبط بکاں، لیکن حضرت عمر ءَ برداشت کت نہ کو، گریوگ ءَ لگ۔ کہ یعقوب فراق یوسف ءِ توکا بگریت اور ارس بریچی و چمے کور بباں اور ما فکر آخرت بھی ارس مریچی۔ نماز ءِ توکا لگے گریوگا۔ ونت نہ کو دیما، رکوع، سجدہ، خلاص کتے نماز۔ عزیز محترم، اے حضرت عمر، یوکا حضرت عمر نہ، بلکہ عزیزان محترم، من ہنچو کہ شمئے خدمت عرض کو، یک یک صحابی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیں رنگ توکا بیتا۔ چنانچہ حضرت عثمان غنی بچار، سیمی خلیفہ، رسول اللہ زامات، ذوالنورین، آئی حالت چی بیتا کہ ہر ودی کہ آ قبرستان آئی سر کپتا اور بگندی کہ مردگی کل بیگ، مردگی دفن بیگ، گڑا حضرت عثمان ہما گریوگ داتگاں، ہما گریوگ داتگاں کہ آئی ریش مبارک تر بیتگ۔ گڑا آئی ءَ را جست کنگ بی کہ واجہ، جنت اور دوزخ ءِ کہ بیان کئیت تو اینچو نہ گریوے، اینچو کہ تو مردگی ءَ کل بیگ ءَ چہ گندے تو گریوے۔ جنت و دوزخ ءِ ہبرانی سرا اینچو ترا ارس، اینچو تو گریوے، بلے نہ کہ اینچو، لیکن مردگی ءَ کہ کل بیگ ءَ تو گندے و قبر ءَ را وقتی کہ تو گندے، گڑا تو سک گریوے، ایشی سبب چی؟ گوشی، من یک حدیثے چہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ اشکتا کہ حضور ءَ فرمان کتا، القبر اول منزل من منازل الآخرہ۔ حضور ارشادیں کہ قبر کہ استیں آخرت منزلانی اولی منزلیں۔ ہر مردمے کہ اے منزل ءِ توکا نجات حاصل کنتیں، آئی رندگیں منزل آسان بیاں۔ اور ہر مردمے کہ اے منزل ءِ توکا ناپاس بیتیں، فیل بیتیں، آئی رندگیں منزل گران بینتیں۔ تو ما ہر وھدی کہ اے قبرا را کہ گنداں، تو من وتی فکر توکا بیاں کہ اے عثمان، نزاناں باریں تئی اے منزل چتو گوزی۔ ہاں، گڑا اے شعر ونتا، فإن تنج منها تنج من ذي عزيمة، فإن تنج منها تنج من ذي عزيمة، وإلا فإني لا أخالك ناجيا۔ گوشتی وتی نفسا را گوشتا حضرت عثمان کہ اے منی نفس، اگر تو چرے قبر زحمتاں چی نجات حاصل کو، گڑا تو یک مزنیں چیزے اچی بزاں وتا نجات حاصل نہ کو۔ اور اگر نہ ادا تو نجات حاصل نہ کو، گڑا منی خیال ہمیش انت کہ گڑا قیامت ءَ تئی نجات نہ بی۔ وقتی کہ تو قبر ءَ چی نجات، تئی عذاب ءَ چی تو نجات حاصل نہ کنے، گڑا قیامت ءِ نجات ءِ امید ءَ مدار کہ ادا وقتی کہ تئی حالت خراب بہ بی، گڑا قیامت ءَ و گندتر بی۔ عزیز محترم، قاسم ابن ابی بزہ یک صحابی ءَ فرمائنیتے کہ حضرت عبداللہ ابن عمر ءَ را من اشکت کہ ای آیت ءَ وانگ ءَ آیا، حضرت عمر ءِ چک ات عبداللہ ابن عمر، ویل للمطففین، ای سورت ءَ وانگ ءَ آیا، ویل للمطففین، وانان ءَ روگ ءَ آیا۔ ای سورت ءَ یک آیتے اتک۔ ای آیت ءَ کہ وقتی رسے، یوم یقوم الناس لرب العالمین، یوم یقوم الناس لرب العالمین، کہ آ روچی مردم رب العالمین ءِ دیما اوشتنتی۔ اللہ فرمائنی، یوم یقوم الناس، آ روچی اوشتنتی مردم کئی دیما؟ لرب العالمین، رب العالمین ءِ دیما۔ اشیا ہمے آیت ءِ وانگ ءِ گوما گوما اوشتاتگیں بالاد ءَ بنا کرت کہ اے ابن عمر، تو خدا ءِ دیما آ روچی اوشتے، تئی چے حال بی؟ خدا ءِ دیما تو اوشتات کنے؟ خدا ءِ جواب ءَ دات کنے؟ اے فکر بیت اشانا۔ عزیزان محترم، غرض کہ مزنیں صحابی بہ بی یا کسانیں صحابی بہ بی، خود جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ جند بہ بی، آیانی حالت ہمے بیتا کہ یک یک آیتے ءِ سرا قرآن مقدس ءِ گا اشانی حالت بدلتا۔ تا وقتے تک کہ ہمے چیز مئے توکا پیدا نہ بی، مارا باز خطرہ ایں۔ باز خطر ایں مئے واسطہ۔ قرآن ءِ یک آیتے، یک حکمے پیش بہ بی، بس، آمنا و صدقنا۔ مرچی مئے حالت اشیں کہ یک حکمے کہ قرآن ءِ پیش بی، نی مزنیں قیل و قال کشیں، حیل و حجت کشیں، چو پرچی نبی واجہ، چو پرچی بیتا واجہ، خدا ءِ حبرانی سرا ما اعتراض کنیں۔ چو پرچی نہ بیتا واجہ، چو پرچی خدایا گو، خدایا چو پرچی نہ گو۔ ہاں، قیل و قال کنے ما۔ حالانکہ مسلمان ءِ فرض چی ات؟ چے بگوشتینتے؟ گوشی، سر نمی تابم ز فرمان حبیب، سر نمی تابم ز فرمان حبیب، ہرچہ آید بر سر من یا نصیب۔ خدا ءِ حکمے، من وتی سرا را تاب نہ دیاں، ہرچی کہ منی مولا ءِ مرضی ایں، سر منی جھکتا۔ اے مومن ءِ شان ایں۔ مرچی اے گپ نے، چو پرچی بیتا، چو پرچی خدایا گوشتا، چو پرچی نہ گوشتگی، اے ہبر مرچی دلیل چی ایں، ایشی راہ چی ایں؟ مردم مسلمان ہما بیتگاں کہ آیاں بے دلیل خدایا را منتا۔ مسلمان ہما بیتگاں، عزیزان محترم، تا وقتے تک کہ ما ہما صفتاں وتی توکا پیدا نہ کنیں، مئے واسطہ قدم قدم ءِ سرا خطرہ ایں۔ لہذا اے چاریں روچاں زندگانی ءِ گاں غنیمت بہ سمجھیں۔ گوستگیں ہرچی شتگاں و شتگاں۔ پشکپتگیں روچانا اشانی قدر ءَ بزانیں۔ کسے کہ قرآن ونتا، آئی ءَ را بایدیں کہ ہر صحب قرآن ءَ تلاوت بکن۔ اگر سمجھیتے، معنی ءَ را سمجھیتے تو ہر یک آیتے سرا غور و فکر بکن۔ اگر نہ، عالمانی صحبت ءَ برو، درس قرآن گوش بداری، نصیحت مجلسانی توکا آمد و رفت بکن۔ اور عزیز محترم، ہر شپ ءَ وپسگا چہ پیسر وتی جائزہ بگری کہ مرچیگیں روچ منی چتو شپ بیتا، چینچو شریں کار من کتا، چینچو غلطیں کار من کتا۔ شریں کارانی سرا خدائے شکرا را بجا بیاری اور غلطیں کارانی سرا خدائے دربارا معافی بلوٹی، توبہ بکن۔ اور وتی چکانا، وتی عزیزانا تاکید بکنتیں کہ قرآن بواناں۔ وہدیگیں زمانہ ءَ یک لوگی توکا اگر یک چکی ءَ فجر نماز ءَ رند اگر قرآن تلاوت نہ کتا، تو آ مردماں گوشتا کہ مرچیگیں روچ شومی روچے مئے واسطہ، بارے مئے خدا رزق دا نہ دا کہ مرچی ما لوگ ءَ قرآن تلاوت نہ بیتا۔ اور مرچی کہ استے تلاوت کجا لوگانی توکا بیت؟ مرچی بسم اللہ ءَ بس ہچ نہ، بسم اللہ الرحمن الرحیم چی ہما لوگانی توکا سہب سرا۔ البتہ ریڈو قرآن وانی، لیکن مرچی مارا قرآن ہنچو دوست نبی کہ ما قرآن سرا وقتی کہ ریڈو پچ کنے قرآن وانی، اوشی بند کن ٹیم نے۔ قرآن بلے ہلاس بی کہ گانا مانے بی گڑا پچ کنے۔ اے مرچی مئے مذاق منتا۔ قرآن مارا وش نبی، گڑا لوگانی برکت کجا چی بیت؟ برکت شتا۔ آ وہدی لوگانی توکا نہ جنین بے قرآن بیتگاں، نہ مردین بے قرآن بیتگاں، چک چک قرآن وانوک بیتا، مرچی قرآن وانوک نے۔ وتی اولی فرصت توکا منی عزیزاں، وتی پشکپتگیں روچانی قدر بکنے، وتی زندگی توکا وتی چکانا قرآن بوانے۔ مرچی شمارا ای چیز فائدہ گندگ نہ، بلے چم کہ بند میا شمے، شما زانتاں کہ واقعی ای کار توکا مارا مزنیں فائدہ بیتا۔ اور شما واپس، شمے آواز نیت نرسی، اگر نہ شما کلو کنتاں کہ او مردماں وتی چکاں قرآن بوانینے کہ قرآن مزنیں درجہ خدائے گورا است۔ یک چکی وتی بے قرآن تعلیم یلو مدیتا منی عزیزاں، قرآن اش بوانینے، قرآن مردم دلا روشن کنتے۔ اگر 100 گندگی بیتی آئی توکا یک نیکی ضرور کیت۔ قرآن مردمارا نیلی، قرآن مردمارا کاری۔ قرآن تعلیم وتی چکانا بدے، زبردستی قرآن اش بوانینے۔ قرآن تعلیم اش بدے، نماز را سکارینتش۔ ششیں کلمہاں بہ سکارینتش۔ نی بزاں اشانی پایہ بنیاد شما شر ایر کتا۔ وقتی کہ لوگ بنیاد کہ مضبوط بیتیں، دیوال مضبوط چست بیت۔ بنیاد کہ خراب بیتیں، گڑا آ لوگ مضبوط نہ بیت۔ منی عزیزاں، منی محترمیں بزرگاں، بیا ما شما درو ہور بیں دعا کنیں کہ اللہ تعالی مارا قرآن پاک ءِ فہمگ ءِ توفیق بدن، قرآن پاک ءِ سرا عمل کنگ ءِ توفیق بدن۔ اللہ مئے گو شمئے چکانا قرآن تعلیم ءِ شوق پیدا بکن۔ اللہ تبارک و تعالی مارا مئے زندگی آرا قرآن مطابق بسر کنگ ءِ مارا توفیق بدنتے اور غلط راہ و رہبنداں چہ خدا مارا دور بداریتے۔ اللہ تعالی میتگ ءِ سرا رحمتانا نازل بکا، میتگ ءِ مردمانا دین ءِ محبت خدا پیدا بکا، اشانی دل ءِ توکا اسلام ءِ محبت خدا پیدا بکا، اور اشانا اللہ تعالی توفیق بدنتے کہ وتی چکانا تعلیم قرآن بدینتے۔ دعا بکنے کہ اللہ تعالی اے مجلس آرا قبول بکا، اور مرحوم غلام حسین آرا اللہ وتی جوار رحمت ءِ توکا جاگہ بدنت، اور اے مجلس ءِ ثوابا آئی روح آرا برسینیتی۔ پسماندگانا خداوند ذوالجلال صبر جمیل توفیق بداں۔ اور باقی انشاءاللہ باندا شپ من شمئے خدمتا عرض کناں۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا مرضا إلا شفيته، ولا دينا إلا قضيته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها. اللهم اغفر لنا قبل الموت، وارحمنا عند الموت، ولا تعذبنا بعد الموت، ولا تحاسبنا